ninkasta oo habsaamo ama inan kasta habsaanta mid beeday doonaysa waa badayn waa beedki baa la keenay waa ba la bartado islaamaha ka ganacsado dukaama la dhigado beedki baa leeyno ardaydi ba soo doono doonta leeyay waa ku riday waa laga qaaday lagu habsaamay kadib beedkaasi markay gaadho 12 ayuu islaam la hadlaya islaamaha sabirki oo jumlada iibsanaya qaad isna ku cunaya isaga saaxiibadii intii dheereeydan ku soo jiray tacliinta waxaan u shaqo tagay iskuul ka ma ka sheegay waa ku kale ku kale shaqo ha sidaan hore kuugu sheegay iskuulka magaciisa inaan sheegayo goobta ku yaala midna muhiim ah muhiimku waxa weeye khaladka uu galay si looga faa'iideysto jira shaqalaaska goob wax barashada ka jira waxa dhacday iskuulkii xilliga jaamacada ma jiraan iskuulo iyo secondary iyo dhexe iyo waxa weeye ninkani iskuulka uu soo kala lahaa maamulaha ninkani isagu waa nin wax bartay aqoon buu leeyahay weliba digrii buu wataa xilligaana digriiga ugu badnayd wax la wataba digriiga ugu badnayd laakiin waa nin balwad lahoo qaadka qayilo oo balwad badan oo wixii la siiya dhaqaalaaba ma deeqayo subaxda hor imaanaya iskuulkana xilli aan iskuulka ardaydu imanba karaynin ayuu yidhi ha la soo galo inay ardaydu habsaantaa buu doonaya adugu taqriiban lixda iyo badhka meelaha la yimaado yidhaa waa wax toddobada ka horreeya cidba toosin waxaa weliba intaa kusii jira xilligan basaskani may jirin ardaydu xaafadaha fogfog ee magaalada yo laga soo lugaynaya duruuftii ardaydu way kala duwan tahayo waxaa jira barnaamij educationka la yihahdo alfuruuq alfardiya alfuruuq alfardiya waxaa la yihahdaa ubadka yacni inankaa yaree hooyadii ka imanaya iyo inanka reer la nooli way kala duwan yihin inan hooyadii soo diyaarsatay oo subaxdii quraacdii u diyaarsatay laxoodii siisaday u labistay oo lwarooda amba baxiyo inan islaan hurudo quraac ka sugaya islaan hurudo waa haddii la doono toddobada kacaysa way kala duwanyihin dulsaara yani fogaanta iyo masaafada uu jiro iskuulka iyo guriga isu jiraan waxbaas o dhan educationka dhexdiisa waxaa la yahay alfuruuq alfardiya ama waa in arrin u baahan in la ixtiraamo lixdu marka isagu imaanaya ardayda marka wuxuu doonayaa lixda ilaa toddobada inta laga gaadhayo inay yimaadaan ardayga habsaamu marka ugu jeceliya ardayga habsaamu wuxuu dareeya mid beeda dhoorad beedkeen buu leeyahy arday kale magaalada wax beed badan nin kasta oo habsaamo ama inan kasta oo habsaantaa mid beeday doonaysa waa badayn waa beedki baa la keenaya waaba la bartado islaamaha ka ganacsado dukaamaha la dhigado beedki baa layno ardaydii baa soo doono doontaa la leeyahy mid walba midkaa beedkaaba loo ordayay nusaacihii iyo hooyadii ka soo qaadaya iyo soo amahayaaba adu waa inu mid beeda keena karaatoon waaweyn ood mooddo kuwan muuska loo tolo ayaa halkan taalla mid kasta oo beedahu keeno halkaasuu ku ridaya waa ku riday waa laga qaaday lagu habsaamaya kadib beedkaasi markay gaadho 12 ayuu islaam la hadlaya islaamahaasa beedkii oo jumlada iibsanaya qaad buu isna ku cunaya isagii saaxiibadii waa lacag joogtaa lacagta lagu qayraa waa beedka kadibna ciyaalku waa barteenoo kii habsaamaya toddobadii iyo barhkay iman doonaa beedku iska soo qaadanaya xabadadiisuu sitaa wuxuu leeyahay waxba kale ma jire midkii beedkaa buu doonaya ha yacni waxay ka mid tahay ganacsi ku dhex sameeyey oo ganacsi dee khuluqiisa iyo akhlaaqdiisa iyo dhaqankiisa iyo ilmaha waxaa la doonayaa waxyaabaha uu ka baranayo macalinka waxaa ka mid a akhlaaqda waxaa ka mid a qiyamka waxaa ka mid a hadafka waxaa ka mid a mandarka waxaa ka mid a ufuqa waxaa ka mid a gobanimada waxaas odhan inuu macalinka ardaygu adigu kugu dayanaya waxaa la yihahdaa macalinku waa inuu yahay qudwa xasana liaalibihi ku deesho wanaagsan inuu yahay hadday tahay hadal hadday tahay dhaqan hadday tahay mataqaanaa hadaf yani macalinku waa inuu yahay waa inuu ictiqaadiya annahu xaamilu risaalati qadin yani risaaladii berri fariintii berri inuu isagu sido waa inuu aaminaa inuu yahay murabi jail jiil lqad berri jiilkii ummaddan bedeli lahaa hadday dowlad tahay hadduu wasiir yahay hadduu agaasimayaal yahay hadday madaxweyne yahay hadduu baarlamaan yahay makhluuqan iminka yani qof kastaa zamankiisu cunaya caleyada ashaqsu laa yastadiicu an yaakula waqta hayri aabbaha xilligaagii xilligiisi buu laha adna xilligaagaad leedahay qofna qofka kale xilligiisa ma cuni karo marka waxaa la doonayaa ubadkaas aad gacanta ku haysaa waxaa ku jira madaxweynihii waxaa ku xijiga wasiiradii waxaa ku jira ila akhiri dalik waxaan xasuusanaya nin taabici ah oo loodhan jiray waxaa loodhan jiray cabidat ibn camar asalmani oo cali ibn abi daalib aada ula joogi jiray cilmigana ka baranayay
أي علي بن أبي طالب بكويري رضي الله عنه أرضاه ميا سيدي أبي بكر عمر نون نقطان سيدي أبي بكر عمر ما نون نقطان علي وحكويري أبو بكر عمر عثمان أنجين حكمين أن أنا هنا إذن كان إذن حكمنا يعني عمر يو أبي بكر يو عثمان يدي صحابة ذا وويني يا خلفاء النبي محمد صلى الله عليه وسلم رضي الله عنهم ديدت كي حكمين وحغالب كذا صحابة النبي محمد يي حكمين صحابة النبي محمد كلهم عدول وحبي كل عبادي سنة يعني طاع عدودة مركن طاع عدادة كل عبادي سنة طاع عدادة من كل عبادي سنة ينن يعني كل فكرة يسوع كل بعطين لها وكل دوين وحمرك علي أبي بكر إيوه عمر إيوه عثمان النجيم الحكمين أنه عمر كيان حكمنا يعني علي وحلا كل ماي حل جي سواب حين فرق ضال خواري سواب حضي وضد بدن أو أنت متقعنا إسلام كي إيوه متقعنا حمين إيوه خواري جي فرق ضال إيوه مرجاي إيوه وحيا بس حل أي مادين أيو علمنا أبي طالب دي مسؤولية ده هي رضي الله عنه وارضاه وحمرك كوضع قف كان مدرس أما معلم كه وحل دوني أن يعتقد أنه حامل رسالة محمد صلى الله عليه وسلم هرت الرسالة ذي النبي محمد إنه سيده آمنه ومربي جيل الغد وحقاذنا يقالها وحكا صغل ينا وآمن إنه تاي وح إضافية وح إسكا إضافية أو يريرو كابيالا سأدنا ديد بيبع علماء دقار كود وأركيين با نين كان مدرس كي وحبرا يا دادك حدو كاقاتو لقالو ووحي إلهي لوغو دوان لها لقالو كبدشو بعض الأئمة ويضعيفين أيين با حيانا كان دينتي سوما التوصل أحمد بن حنبل باكر مدها إسحاق بن الرهوي باكر مدها أي باكر مدها وآخذ أجر الحديث يقدحو جماعة وآخرون سمحو يعني قف كان يوحل دون يا إنو وجه الله ودار الآخرة برنامج فيس إنو يهيب الدوني كدبنا سوى البابا إنو قدوان نقضو هدي قولتاي هدي فعلتاي هدي لقمتاي هدي وجدتاي هدي أخلاقتاي إنو قدوان نقضو هدي لكن أبت كاتكو برباريني سأدوكو لالوش أو إلمي تدب جركها أما سيدير جركها مركو صاحب سامي لبد دقيقو أولي بهابس شرعيهين أترى هذا أرضو حبت بيضا كان وذلو كو قيشو يعني قف كاسي ماها مربي وحان انتاكو وصدرين وحلا يا معلمكو وحلا يا هذا أسكري وهدو حماضو هل قف بود دي له أسكري وهدو حماضو دي هل قف بوحبت كله فنية نختاركو هدو حماضانا هل شخصي بو كينين قلدن كوري ده ودي ليه لكن معلمكو هدو حماضو أمض بو بابينية اللي هو جيلكي سوكري بو باب وحكو بابينية هو منهج تسأل عن منهجكو يساقا كم مسؤولة جيريتانك أمضا منهجكا كم مسؤولة هدي منهجكو ماشا كبحو وحي كده قنطاي أمضا سيميشا ويكا بحضي وابا بعضي لأنه وحوي إميكا مثلا عالم كي مناهج تكرا لها مركو إسلام كو قاري ومنهجكو دي ميشا كساري إيجينا عرب بي نغدين منهجكو دي إسلام بو نغدين تسأل عن إميكا شام أوكالي يعني وحي أمضي عاجمت الورني الأمم يعني العرب المستعربة عربتي العربيي إيه مركي هراها دي دتك أعاجمتها دي شام باكا ميداي شام باكا لوحيين أمضي يعني عارب ما يهين دات عربة وي عربو بين منهجكي إسلام كي قاتين لقاذي إسلام كنوي قاتين مصر باكا ميداي مصر مركي إسلام كتغي دي أمضان وا دي ومالك دي حوق بطني دي إلا فراعينا دي هاي دي وي دتكو دين وي عربو بين منهجكي إسلام كنوي قاتين رقم كودين رقم إسلام بيسو بدلي إذن مركا هدي منهجكو ميشا كبوحو وحي كدغان تاي ومضي ميشا ويكبحث سأدر هذه بي الدولة ده الدول المتقدمة الدولة ده وويني أي كد دقالمان ميلاها وكجر منهجكودو أما اللقذو ده اللغو لغو يي دقالها أغو بضان قبحيا سألعاني ميكا فرنسيسكو يعني أفريكا ده كونفريد بروتانيو جزر القمر أفريكا ده سؤلن يعني منهجتو حكو بحدها فرنسيسكا بيكون بحدا انتو لوغو بدن سكولات كيو كدب من يسوغونا وحلو قون دي بجت كو وحيو كبضل لان منها اللقاض منهج بيسيدتها اللقاض منهج بيسيد انك اللقاض الصومالي هو وحيابها بابا اي كمتا حد اي اللقاض بابا دو لقن كو اللي تقية دو اللقاض تكتو لقن كو اللي تقية اذن مركا وحل دونيا معلن كو انو نقض قدو حسن وحيابها كلا لباتوين كا تعلين تا يستوى حق ميدا وبدكيو
aan sidii la doonayay u soo gaarin jaamacadda sidii la doonayay yani jaamacadda u soo gaarin shahaadadu wato de nooc ay doonto haado waxa laga yaabaa yani inuu jaamacadda fadhiyo ee qof dhalinyara oo jaamacadda yimid oo dukumeenti uu doono watay laakiin macnaweeyan iyo xasiilada cilmi uu leeyahay uma dhiganto حتى إعدادي وما دقت وحن يعني أريد أتصل وقديم أي أنا إعدادي ودكسي ما تقنا وفصل كي يقطع بعض أيا وحن ولا هانجرني برنامج للإنشاء والتعبير الإنشاء والتعبير كتبنا معلم كي بيسوقه ورقد عدنا ويجيبي وحول الجلاس كجديهز جلاس كجديهز وإن أتقص ما يصير تعبير أرين وين أصلاً؟ وجلس كجوده يسي ما هنا بوك إيجيو وحن قرية يعني إيج تذكار كي يوح الحصوص صناعي يوح كقرية كذي منا قرية البنسمي وعي تحديداً متقعنا حلية دي وح وحرك سود ويد سمن سمن بسود ويد يعني دجال كسب ما هو نعي لكن دجال هي هو نضافي ودور سدتك هو نضافي لكن دجال هي كوتشري كدي منو يقولي لي واحد وح كقرطاء ما جرى بين إثيوبيا والصومال كره داعي تعبير خصمي كدي منا وتعبير بنسبي هذا الله ذا القرآن وحكمه إمك حسوس صناعي وكم أغريق من دم أنت بيجل دادي كدي منو يقولي لي ماشاد هذا استعمار شيء أغريق واحد كبد الشاء همزة مألف وكم أغريق له وكم أغريق حلي جاسي من وين ما نعين فصل كي يقولوا واتضواد حد أنا حاشدو إيه ديبي لما أنت وين بوحي وحنا كبوحي باللسان عربي مبين يا كبوحي بالتعبير كله من يعني من إنشائي لم أقتدي أحدا ولم أحتدي بزيد لا بصاحب عمر ما أنت لو حضر كيسا قف جامعتك بحي إنو لقنا يا ما جامعته كبحي ورقات مقرن كري عطسي مقرن كري حدو يمكن إذا حفيز كهول بان كري وترى ورقتها قالوا عصي وجدد هذا عبر يعني لا يستطيع تعبير ما في داخله بلفظ أنيق لا يستطيع تعبير ما في داخله بلفظ أنيق مشاكل كلها تعليمتك الاحتراء وحوي أرضي وح الله اعتبارنا يا أرضي بان نقضي يعني مستر اقتصاد الجامعة مستر اقتصاد الجامعة ورسوسك كلية الوحسة ها ها أرد أسمرك وحي كنيسة أردي مهما ساعد أخلاقه سكستي أخلاق دي سؤح وماته لما فصلين كرا عقوبة وين لقوم فلين كرا يعني أردي عقوبة دي لقوم فلية تقوه ويني وإن جامعة دي لغا فصليه ودراسات كي لغا جوجيه جامعة دو مرك أما ميدان كي تعليمي غاها أردي غا إن لإريو وحو اعتبارنا يا إن لإريي إن لطوري بقول يكون الدولار العقبة مش كبحس ها بلا اعتبار لو دكان لو دكان ارضي بمركا ان مر هدي انو ارضي تصالحان اسغا بسوار كيبا مركا ارضي دينا ان يعني واخ ليادا مت تصالحان يمكن جلاسكي مركي فريان 40 ارضي واخ ليا شن ايو بقول يعني 40 ارضي 40 كاشن ايو 20 waxay doonayaan تعليم بي دونيان يعني واخ شن ايو 20 40 كميد waxay doonayaan تعليم بيدونه يعني إمتى زاري؟ شن إياه لبعض تمر كأفرتن لجرو شن يتوما صاري؟ شن يتوما صاري؟ شن إياه طبعاً كشن كم يدي هنا ويبقايا أما معلن كعكبا قام أما عقوبات كعكبا قام وابقايا إمتى زاري إذا صدنا سوما صدنا سوما إذا أو أوكي واي طبعاً كسو هري ما تقارن سو هري شن إياه لبعض تعليم بيدونه يعني شن لو يبقايا صو صدنا ما شن بابقايا طبعاً سو هري شن كم يدي هنا ورب ما هيان ورب ما هيان إن وحلا إن وحلا ددوع بالغو كينا يو هو يدي يا بيبا تكو يريو إن لا تجيء إن وحلا نكتيء بنان كل إسكت جوجي وحساب تم إسكت حدودك بتشو مكة وين معلق أنت وعدل سمايو خورت بالشن تاسي يجون ورب ما هيان إمتى زهري شن بزهري شن تزوج شو دارين وشان تمشكلة ده جلاس كاس إيه وحلا نكتو وغلغالين شان تعنيني مركا يعني كما حساب طميو مهما فعل ما يريد إن الباب كا جامعة اللي جي إريو أما الباب كا سكنت يعني اللي جي إريو
كم حساتنا يعني ما ما بقى اللي أودي كرو إنرجي وحكرا وضبا ها وحو آمن سيني هاي وحو كورر يا هل كان العق ما كوني نانو هاي أنا هل كان العق يا كوني يلا يقعد يلا يقعد هذي كرو حشيق يا فكر يابسة فكر كلامه يسمونه قلالان أو وحيد يسمر دش شيق جرتيو وح قلالان أو يزدون يو شيقي وهبرو ذاك بان هاي المرتانو نايو جار بان وانو اسمك عن نايو سكولانو نايو تاسي ذلك جيس ها ها انك استو جامعات في قاركود وان امانا يو يعني هبك ايو بسيهين ايو يعني اي تعليم تي اد اي اد اي اد بيلسر القارسيين وان جامعات في قاركود هالك كسرام ايو حدنا دي ارضيكي هدو يمك جامعات هاسي كل يرتو اي ارضيكي قلت كسميهي أي ترى هذا مفصول بعض هذا جامعة دول لقاف فصلنا يا نبضي ميت كلو هري ميت كله أيو هري وشهادة استعلاء شهادة بستع وحنا مك جامعة في غرق وضحنا سوسناي ورنتي عن عن هالك قصة رام أيو هرمود كجامعة دا هنا أفرتن أرضي أتجي أفرتن أرضي يا أتجي بعد هذا أفرتن جاي قاسي وانس نص عنا وانس كل حدا ناي كل هالعاري منه جلس رجيه وعيار ويره هي اللي شيء كتير. ما هو جلس عادية. لكن لا وجلس عادية. لكن أرضي ذني ماها أرضي سفاش صرعية. سكنت ريق صورة ما يستطيع معه. أنا ما صور صدق. صور صدق. كده منا قدومي جامعة ده. وحباري شهادات كودي. وعارك يا الله بعد تنك ميدين أنا شهادة صح سيدا. كوبي. كوبي ستانية وحباني أحلى يا ذي. وحوري أنا الله بعد تنك أنا بنقبلها. أنا الله بعد تنك. يا نقبلها يا سي. شرعيون الله بعد تنك هاي نقبلهم بيو قولي واحد أنا وكل هاري ميني أما نوال قاضو أما ما سكوا التقينا واحد أيدهم ولا قاضنا ماي ولا قرقرت ما يروح سلي نمكن سوق دبيه نمكن سوق دبيه واحد ما أيدهم ولا قاضنا ماي الله بعد تنك أصلا حق ولا ينن قاتو هذي الله بعد تنك سيدونا نقاتو حق لا فصل الله حداني دون ينن الله بعد تنك أصي ينن يجونا أيدهم كحرينا وصفاء عيسى ويكتغين جامعة دي لكن وحن أغهي إني سيدي جامعة كلي وفريسيسي حن أغهي إيهو سيدو دي إني جامعة كلي إني فريسيسي وكتغفت كان بوك العقد دي حديد ما دي وابا قلاس لما يسترم وحق لو دي إكرا تصارعان إيك أرضي دي سومالي دي أما سومالي لانها هادان أما سومالي لانها هادان مشاكلات كايستو حكمي دا أرضي مركعة دورنا يسو تخصص وحال لو حساب تما تخصص كاني باهيده لو قبا تخصص الدوله دا دوري كوكب سلكه اهيده اورنج كان قبا مالي يو هلكنا باهي في جيرتا يي لكن تيم كوشي ادو بي ادا اد كتيمت امي كتصارحان ينن بنوارك ينن بنوارك جامعه بكسو بحايتي وحان كيمي جينا ولي جينا وي كتيمت ديجري بي سيتا كدي نروح انا ما حد كسو تخصص واحد الكوبب كروب كا كوبب كروب هذا شاهي الوقعة بعده. سيد الله سميع صابر. مرجع عيش غلط فرس ما. وحن كل مرجع. ورشد دي بولة تا ورشد دي كوبب كروب هذا زميلي سي. ما بولة تا. سيد رمايا. وحن هالجيسة هذا بكوب روبا الله قام بهن. هالجيسة عندنا كوب روبا. وسميني ميسي. وحن مرجع هالجيسة. ده بدي كل سد جاي. ها روح مرجع وتجيو وجامعة قلي وتخصص قاضي يو. وحلا يجا باهدا أتقبطه. إيو شعب كات كل إحنا قنطانته. ما حد يقول في أيدي ما حال الله بعنا يعني إيه ثقرها أما جد كأذبوحين يساه وامح نجيب ترى واحد رجع يساه أرضي ذو جوب هذا إيه إسكولات ككتم هذا شرع هذا هي إديكيشن كلا بضبه ويجس مرة لا بضبه ويجس مرة وحال غي أبا أرضي ذو جوب هذا إني استمر بان إسكول قرآن أما إدارة أما هندسة أما هلكة حدنا أرضي ذا مركا لقلن جبيه وغش قضا بضان انتو ذا بضان بقول كيب عنو ركرة سقاشري سقال 0.9 أرضي ذا لقاطا ايش قيسا اما هو شريعو اما هو تربيه وإدكيش وي دلكو ايك محلا ايقا دلكو ورشديس انتي ليج انتي كم بنيك ايش قيسا مركا ذي من كالليه ذا يعني انو حنكو تخصصي حاسوب بانكو تخصصي ها يكون تخصصي أما مركا اللي هذا إسلامي بانكو تخصصي أما مركا اللي هذا وحنكو إدارة أما هندسة مركا اللي هذا يعني ضلكو انت ورشديس انتي ليجي انتي كم بني ليجي يعني أدوكو ديب يسوئك يعني ضلك ما أنت وحبرا شضا وحلقي يا با هرقيسين يقدر إيران انتاس أو يعني مليون أو قف أو وحبرا شو سعودا ما أنت مركا إسكول والباباهي معلم وقبه
باهي معلن سكول وليبا هو قبا هذا تاي معلن كيبوس كابو يحن كرلا إذن مركا وحلا ميدو كري أديكيشن كي أما معلن كوحلا يادا يعني آن لهين صفة باريستا ما يفسد أكثر مما يصلح يا إن بدن كبدن وحا وصلاح كبدن واي واحد رقيسا يعني معنى فصل قرية وماشو أرضي داش يعني أفرت كي دقيقة أما دي جامعاتي ساعدي وكجري ماشو أغفى إيدين لها موضوعي هريالي أيو خشيقين يا سنكرت كقاليو دي برازيل ووحبوا معنى هاي الله وحي اكتريس يعني برازيل كقاليو دي يعني وتببر حمضة أما وحل غياب الله بقى أرضي إنه لطوره معنى يحكمي ذا صفات كيسا وحل الفروق الفردية إنه أرضي ذا كوي لاليو فروق الفردية سيدا يكر الدويين وحكمي ذا إنه كوي لاليو تملك الطالبين أرضي ذا إنه ملكيو ومسكح ذو ذا مسكح فيسا كوي حلو وحل دون يا أرضي ذا إنه النشاد كليو وبقول كيبا شان إيا الله بعطانا شرح يسوق ليه محور العملية التعليمية أنا بقول كي تطبعتني شنة يقولي وكشقيان إن أنا أرضي ذي يعني استعمال كذي طريقة المحاضرة أرضي ذي أي هذا الكرم وأرضي ذي أني محابس أما دخان مشتل قلت وين معنك أرضي وذا جان وليه مع أرضي قو بضطة واحد كلي أو رنكرة واحد كم إذا مشاكلات كتعليم تحسها واحد كم إذا نبى وحفرنا يا قاب تعليم تعلمت أسلوب ما جدنا تهاد، وليبة تعلمت أساسي على مروانة وهي بيسكي وين، نين كان ماشى فرطي، إسقى معلنا، إسقى مامورا، إسقى مديرة، إسقى رقابة، إسقى بورا، اتكسر رئيس مجري اتكسر رئيس مجري، هذو فصحية إسقى فصحية، يعني أنا قلت لك مركب معلنا هاي، أنت أسو حفيز بايل على نيس، رجع معه تاجنا هاي معلنا هاي، وعميد ذي عميد كبايل على نيس. حفيز كي وحبر الشرع حفيز كي منطقة أنا أكاديمية أما ملح وحبر الشرع إيراني شون طلابة إيراني يعني أنت سو حفيز أيو مدو اللي بشق هذا أولي يجيك جدناه بل واحد يقتنين لباب بقول صدق بقول عيار من اللي سووا كير أو يسوق معلنا أو مامورا أو مديرة أو كرميرا أو بوركيا أو جد يجي تعلنتها أو رقاقة هذا أو جنغوي رقاقها وشيخ الكل وانا كان بخارج فريسايست واحد حصصنا يمرن تببر معلمين ميلكا ودي ايا اسئله السويديين مشاكل التعليم تاعك هادين سؤال السويديين نبا مرك فرت تاغو وخيري ان لبا كلاس او كيبا افرت فديان ايان انغو كليدي معلم واحد وسديتنا لبا كلاس بين كل جيران ربا بدبو قبا كدي ما حنقول ارتا ما حد كو فسرتي رغني ما كو فسري بود رغني ما aya ku fasiray waxaan ka dhigan tahay waxaan ku yiri waxaan hubaa inaa tahay dambiila qaran ma aha dambiila shakhsi dambiila qaran ba tahay hadii macallinku uu soo habsamo 2 daqiiqo oo 40 arday ku socday 40 ka arday wuxuu ka habsamay 2 daqiiqo mu habsamin 2 daqiiqo 80 daqiiqo habsamay yaani ala arday 2 daqiiqo ka habsamay ala arday 2 daqiiqo ka habsamay waxa kale oo yaani amaanta kamida ninkani inuu la shaqeeyo xafiiska manaahijta dawladda oo sida tacliinta loo jaan gooyay oo khubarada manaahijta u jaan gooyeen iyo wasaaradda waxbarashada inuu ku xireen oo talada qaato oo tababarada ka qaato talada tababarada yaani inuu ka qaato inuu falaagoobo oo meel gaar u falaagoobo ardaydii didiyo yaani يبا يعني لغح شو ضوء عقم ده إن آنو جرين وح منهجه عد قط راعي صو أرضي معنى بركو حسابهم أولى يعني متقنا ألف من الألف إلى الياء صار عن حل دونيا أدونكم وحنا ووذلي وحنا وكرلي مركز تعليم تلقى الله يو أدونكم وحنا ووذلي وحنا وكرلي imka marka ka hadlayno islaamka iyo ma taqaan mabaadiida islaamka adigu waa wada leeyahay tawxiidkan wada leenahay cibaadadan wada leenahay ee ahkaamtan waxa waa wada leenahay adduunka waa wada leeyahay laakiin juqraafiyada ma wada leen waa juqraafiyada ma wada leen taariikhda ma wada leen mashaakilada waxa kamida inuu ardaygi garanayo juqraafiyada ardiga fil iraq juqraafiyada dhulka ee iraq
قبل قبل يدقم دقمية طوله طوله أيوة دش أوقعها في سنة ما حدير سومالي لأن لقوه يدي وائم سد قبل أما وائم سد دقمنا كم جواب كريم بل هو حب أم لينا يا إن الواحد دم بيه ويدس وتخلطنت ما نجيبه ما نجيبه الله ما ببرمبا إلا واحد ما نهيت شكرت وقال ها ها وعلى مين ذوك المشاكلات كم إذا بطل نقفكي يعني تراث كده تكهره ده كأنه تراث كودو يعني تراث وذا دادن أو ده إمك أنت إسلامي توحيد الله قبتي مني ده مسلمين ونعين أو يعني أنت سومالي جرت بده مسلمين وبين سوماليكو مقالي ده كاسي تراث كودي يطلقن كودي يأخلاق دودي يقيم كودي هذا يتيش جعدة يجسني ماذا يسدي ده يجسي الواعين أو أيام ما تقنع بقومي ذي هجار كعيان يسق الدفاع جرين أما حيوان كي ضارجة أي لباحة أيه يعني ده كريميجا هذا كسيميجا بريد ويدو أن أن الله يبدي ما قال يكرعيه بكم يلي رالي بدي كده أيه انتقي واحد الك إني يرى أنا يضرور كان سوق قبرني أو أنا هو أنا لي وش نجير ضرور كان حلوة تدو بجير واحد ودا بلاه بقول أريه ودا عاجز إنه دش كسرته إنه تايري دو عذا إيه ورابها ما أرجي يدك عرنيس وغريزة جسمي أو أي كذا حشي والدك أو آمن سنت أي إن يدور شنجرة أما تدب جرة أما لحجرة إن أي ورابها كغفلة طيارجة ودو عذا كغفلة ودوجا كغفلة وحتى توك كغفلة كل قيل سدي ومضى إن حل كذي مكال يعني أي كرتان واحد كم إذا يعني واحد لو يقانو التضييف أما مرتجلينته نك ضد كم كريميجو ما هيستان أنت لا يراد وضيبا ريمانيا ومرتي القاس وفريزانيا ننتظر غير كلها إيه لنقيسكو ريميو ننتظر عقو أمبي كرسدان ومركي سدح روحين سدح ذي روحبي وكرنيان والعكس بالعكس تماما ننتظر ذي انتسيان أيه يقو قضايا وقوش يقو عني بيوكينيان وبركين تقو عني بيوكينيان قو بالنبذي إن لبرو وحلم إذا إن لبرو سوغانتي سوماليين سوغانتي سوماليين إن لبرو. كمذا لحالك هاي. لحالك كمذا. مركي الله قريبه يعني برنامج كنا مكهي سياحة أو هي ساعة أو كلو تدم بيه مشاكل وصخ دي صراو موسيقية ضرب مريو قف بس لودي بي. لكن أنا قوية دي مهما هذه لغزكي هل حلاله وحيرة. أنا يقول خوبا إن يعني قوية عربيت. وقولي حتى خلقه قيب كود أنا في عينين. سلم على قاس سبعة أو كليه. يعني هو حاسو كلي أذكر كيسو. نن أقرنا يقولي مساجد كود حقرنا. المساجد كي كله حقرنا يا عذر داري مبرر وقد لقي إنه يهي أدب اللغة العربية وفعلا أدب هو يهي وأنا كبر وان طوبة يا سو الضوم بويا لا وأدب هو يهي اللغة العربية كنا وكل في عين ها والله يرتوى و و و شعر الجاهلي وي أشعار الجاهل قوي جاهل تقع جاهل عربيتنا ده خمر يو دمر يو دل يو جيل يو جيسينيو حاوي كهاد ليين ها وحكي ده أنت مركب مستواها لصين كروه مستوى أنت لي يعني مستواها يري يرك مثلا مركب لقاها الله ابتدائي إعدادي يو حاسك وما هبونا لكن أرضي سكن تري قاري وكله وفهمي كرا مركب لصاقة ده بيت إبراهيم القيس لي هاي وجدده وبيت كان كله يهي وفهمي كرايا لكن هنا يرى دي لغا يابو اما هنا يرى لغا يابين يفصل كشانات اما افراد اما صديحات دي قطو دي معلقات سبعة دي اخلاق دي بو يدعوع قارسيني اذا مركا وحان ليه هاي يعني وحيوها امي كان لدوني تعليم توكالي ان اي كوها بوناتو حاسق ميدا وزارة اللفتقية دا ان اي يعني متقانا داتكي او لن تأهيل سيسو يمكن يعني وحلي عالمياً قف كان واحد لغاية مؤهل كان أودنا ضح كل جيس يكسي أودنا ضح كل جيس يكسي وزارة اللفت جودو إني معلم والبويه أي معلم والبيس هرفريسيس أي معلم كأهل وعيني ونن كاني واحد لغاية كرنا ترادو وكوكا وفز عندي معلم كي أركتينا معلم كاني أهل وعيني واحد لغاية ليه ولي ما تجاري قرتي بيست تبردون ها ما جارين نقص ما جارين اما دين على تدريبات كي تبرك هذا اما دين على التعليم تاع هذا ها هذا ان لي هذا وزاره ان شاء الله رمتينا وان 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 نسو جيدي مناهجتا او مركان غدغ مناهجتا كجرينا ارينتا وان سو جيدي امي كانا وحن لهي وارن فعل معنى كلفتيسو ان وزاره لا خيريرو وزاره سي توس او خيرنادو يعني كا قاطو وزاره فرصدا بدني اما تبرها هذا
ما تقانا أما تعلينها هذا إنه كقاطوة مهم وزارة الدنيا اللي كور قبل تدرك واحد جاية وشقة ذي ما عليه. واو أسبوع كيسو في عايز أحيانا ما تكيش سما ما شاء الله صح ما عادوش بصري واحد كوش بتحيل مفرم طبعاً دولار بات كوش بنكرتها شن بات كوش بنكرتها شن يتون بات كوش بنكرتها لبات هم بات كوش بنكرتها